وبلغنا رسوله النبي الڪريم ونحن علي ذلڪ لمن الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين ان الله وملائڪته يصلون علي النبي بابا سڀئي چئو حق نبي ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀئي چئو الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله الصلوة والسلام عليك يا رحمة للعالمين. بنده اي پروردگارم امت احمد نبي صلي الله عليه وسلم دوست دار چار يارم تابع اولاد علي مذهب حنفي دارم ملت حضرت خليل خاڪ پاء غوث اعظم زير سايه هر ولي. حضرت ڀٽائي صاحب رحمة الله عليه فرمائي ٿو ته سيد پير سمنڊ آ. سيد پير سمنڊ هي ائون تو نه ڄاڻي ڪو. ڪنز قدوري ڪافي آ. سبق پروڙي سڀ. منڊي ماڪوڙي، منڊي ماڪوڙي پئي. ڪڇي اڀ، پر ماڻڪ ماڻي سو ڦر ڦر سيوا جو ڪري. پياري جماعت سڳوري، توهان اسان هر سال 25 رمضان المبارڪ خير جو پورو ٿيندو آ، ڇويهه جي رات هن نيشنل ميڊيڪل سينٽر، واري ننڍڙي مسجد شريف ۾ ختم شريف جو پروگرام ٿيندو آ. توهان اسان سڀ گڏ ٿيندا آهيون مختصر پروگرام هوندو آ تنهن جي ڪري ان کي جلدي پنهنجي پائي تڪميل تي پهچڻ ۾ ڪا دير نه لڳي. مان پنهنجي وقت تي آيس، جيڪڏهن ڪي نعت خوان رهجي ويا آهن ته اهي انهن نعت خوانن جي ڪمي آ جو انهن کي ٽائيم نه مليو، ڇاجي ڪري نه مليو والله اعلم بالصواب، آئون پنهنجي ٽائيم تي پهچي ويس، تنهن جي ڪري اسان جي نواب شاهه ۾ هونء به هڪڙي عادت ٿي وئي آ. معنيٰ ماشاء الله پري کان اوري کان پنهنجي مرضيء سان پيا ايندا، پنهنجي مرضيء سان او ننڍڙو پروگرام به ٻي بجي ختم ڪندا. هنبوشيون به لڳنديون، صبح جي نماز تي ڪير به ڪونه ايندو. عمل نه ڪيوسي ته پوء فائدو به ناهي. ڏس بخاري شريف جون هزارين حديثون هن پر سڄو مشتمل ڪتاب حديث مبارڪ جو آخر نچوڙ ڪهڙو آهي انما الاعمال بالنيات عمل جو دارو مدار اٿو نيت تي. نيت خالص آ عمل ننڍڙو آ الله سائين جي حضور ۾ قبول آ. باقي جيڪڏهن عمل ۾ فتور آ، عمل ۾ ڪوتاهي آ، ڪيڏي به منهنجا دوست عزيز مسلمان ڀاء عبادت ڪري اها الله جي حضور ۾ قبول ناهي، پر جيڪڏهن ننڍڙو عمل ڪري پر نيت اهڙي رکي اچي جو ان نيت جي صدقي الله تعاليٰ جي ذات ٻانهي جا ٻيڙا پار فرمائي ڇڏيندو آ. روضة الرياحين هڪڙو ڪتاب آ علامه يافعي رحمة الله تعالٰي عليه جو، ان علامه يافعي رحمة الله عليه لکيو آ، ابا توهان جو توجه هيڏي اچي، جماعت ايندي ويندي، توهان هتئون مهرباني ڪري ٿورو رستو ٺاهي ڇڏيو هيئن ٿي ويهو ته جيڪو اچي ته ان کي رستو ملي وڃي پوئتي هليو وڃي. اوهان مون ڏي توجه ڪيو. روضة الرياحين وارو بزرگ علامه يافعي رحمة الله عليه لکي ٿو ته هڪڙو بادشاهه هو، ظالم بادشاهه هو. هن جي ظلم جي انتها نه هئي. ايترو وڏو ظلم ڪندو هو. توهان ڏسو ها نه ته جيڪڏهن ڪير ظلم ڪري، ڪنهن کي تڪليف پهچائي ته ماڻهو دانهن حڪومت کان وٽ کڻي ويندو آهي. پر جيڪڏهن حڪومت ظالم ٿي بيهي ته دانهن ماڻهو ڪنهن کي ڏي. اهو بادشاهه تمام وڏو ظالم هو. ان جي ظلم جو چرچو ٻين بادشاهن بادشاهت ۾ به هونئر هلندو هو. هڪڙي ڏهاڙي. هلندي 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 هن جا سئو ورهيه پورا ٿيا. هن جو موت ٿي پيو. ماڻهو هن کي پوري آيا قبر ۾، پر مسلمان هيو. ڇا هيو بابا؟ ڪنڌ نه لوڏبو پر ٿورو جيڪڏهن زبان کوليندو ته توهان کي فائدو ٿي پوندو. ڇا هيو بابا؟ مسلمان هيو، ڪلمي جي پڙهندڙ هيو. ماڻهو پوري آيا. وقت جو هڪڙو الله جو ولي هو. ڪو عالم سڳورو هو. ان خواب ۾ ان بادشاهه سان هن جي ملاقات ٿي. علامه يافعي رحمة الله عليه لکي ٿو پيو ته ان الله جي ٻانهي چيس ته بادشاهه سلامت جيئرو هئين ته اها ڪا چرندڙ پرندڙ شيء نه رهي جنهن تي تو ظلم نه ڪيو خاص ڪري انسان ذات تي تو وڏو تمام گهڻو ظلم ڪيو ڏي خبر قهاريء جي ڪورٽ ۾ پهتو وان الله جي حضور ۾ تون حاضر ٿيو وان توسان ڪو معاملو پيش آيو ڪو نه ڪيئن توسان ورتاء ڪيو ويو. ان بادشاهه چيو، اي الله جا ٻانها! يار بس منهنجي ڪمن جي ڪرتوتن جي ته توکي خبر هئي، پر مون کان نه پڇ، الله مون تي راضي ٿيو آ، رب مون کي جنت جو مالڪ بنائي ڇڏيو آ. علامه يافعي رحمة الله عليه فرمائي ٿو ته ان الله جي ولي چيس، تو تي الله راضي ٿيو آ، توکي جنت، چيو ها جنت جي باغ ۾ مان گهمان ٿو پيو. ڇا جي ڪري ڪهڙو عمل ڪيو هئي؟ چي عمل به منهنجو ڪو ايڏو وڏو ڪونه هو. بس منهنجي افعالن جي ته توکي خبر آ ته منهنجا ٽپڙ ڪهڙا ها. چي پوء؟ چي مري جمل قبر ۾ پهتس. اصل ڳالهه هيء هئي ته هڪڙي ڏهاڙي مان دنيا جي تختي تي پنهنجي وزير اعظم کي چيو، وزير کي چيو ته وزير! منهنجي جيڪا فوج آ، ان فوج کي. ڊريسيون پاراء، هٿيارن سان ليس ڪر، هڪڙي ميدان ۾ گڏ ڪر، مان گهوڙي تي چڙهي پنهنجي فوج جو معائنو ڪندس. مان ڏسان ته منهنجي فوج ڪيتري آهي. ان وزير انتظام ڪيو، فوج کي تيار ڪري، هڪڙي ميدان ۾ هٿيارن پنهوارن سان ليس ڪري، انهن کي بيهاري، بادشاهه سلامت گهوڙي تي چڙهيو، وزير هليو آ. هزارن ۾ فوج هجي، گهمندو گهمندو جنهن مهل فوج کي ڏٺئين ته منهنجي هيڏي ملڪ جي هيڏي فوج آ ۽ فوج تيار بيٺي ته بادشاهه جو اشارو ٿئي ته اسين حملو ڪيون. بادشاهه جيئن گهوڙي تي گهمندو آيو ته بادشاهه ٿو چئي ته منهنجي دل ۾ خيال پيدا ٿيو. سبحان الله. منهنجي دل ۾ خيال پيدا ٿيو ته يا اله العالمين جيڪر مان منهنجي بادشاهيت ۽ منهنجي فوج جيڪر مون کي نه تون رسول الله صلي الله عليه وسلم جي زماني ۾ پيدا ڪرين ها ته مان هن فوج سميت تنهنجي محبوب محمد ڪريم جي خدمت ڪيان ها. بس اها هن جي دل ۾ خيال هو ته جيڪڏهن مان رسول الله جي وقت ۾ هجان ها ته فوج سميت رسول الله جي دين جي خدمت ڪيان ها، رسول الله جو بازو مضبوط ڪيان ها. بس مان مري ويس. الله تعاليٰ فرمايو، آهين ته ظالم دوزخ جو حقدار آن، پر تو ارادو، نيت، ڀلي ڪئي هئي، ان هڪڙي ارادي جي ڪري مان رب حساب ڪونه ٿو ڪيان ۽ توکي جنت جو مالڪ بنائي ٿو ڇڏيان. مسلمانو جيڪڏهن خالص نيت آ ته انشاء الله تعالي ٿورو عمل به الله وٽ قبول هوندو آ پر جيڪڏهن افراتفري منهنجا دوست عزيز مسلمان ڀاء مان به نعت خوانن کي عرض ڪندو ايندو آهيان ته خدارا ڪو سٺو استاد هٿ ڪيو جنهن کي ٿل جي خبر هجي جنهن کي قافيي جي خبر هجي رديف جي خبر هجي مصرعي جي خبر هجي بحر وزن جي خبر هجي نه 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 بس هاڻي ائين لڳو پيو آ جهڙو پي ٽي آء جو جلسو آ وڏو ٺا ٺا. ائين نه هجڻ کپي. نعت اهڙي سهڻي پڙھ جو تنهنجي دل کي به سرور اچي وڃي ته ٻڌندڙن کي به سرور اچي وڃي. ڳالهايو ائين هجڻ کپي يا نه؟ جڏهن محبت واري نعت پڙهبي آ نه خدا جو قسم آ اکين مان پاڻي وهي ويندو آ. منهنجا دوست کوڙ شاعر اسان جا آهن ۽ اها نعت پڙهڻ خراب ڳالهه ناهي. نعت پڙهڻ رسول الله جي صحابن جي سنت آ. چئو سبحان الله. رسول الله جي صحابن جي سنت آ. ٻڌڻ منهنجي رسول الله جي سنت آ. ۽ هي جيڪو توهان نذرانو ڏيو ٿا نه اها به منهنجي محبوب ڪريم جي سنت اٿو. رسول الله جي آڏو حضرت حسان نعت پڙهندو هو. محبوب جي ذات بابرڪات ان کي پنهنجي منبر تي ويهاريندا ها. منبر تي ويهاري رسول الله انعام ۾ چادر مبارڪ عطا فرمائيندا ها. اوهان کي خبر ڪانهي جي رسول الله جي چادر مبارڪ، ڪپڙي مبارڪ جيڪو جسم اطهر کي لڳي نه، هيترڙو ٽڪڙو توکي جيڪڏهن هٿ اچي وڃي ته ستن زمينن ستن آسمانن کان وڌيڪ تون شاهوڪار ٿي وڃين ۽ الله پاڪ جي ذات بابرڪات ان نسبت جي ڪري تنهنجو ٻيڙو ئي پار فرمائي ڇڏي. ڏسو حضرت توهان ڏسو قرآن شريف ۾ يوسف عليه السلام جو ذڪر آ، يوسف عليه السلام جي جدائيء ۾ حضرت يعقوب عليه السلام روئي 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 پنهنجون اکيون سفيد ٿي ويون، نظر ختم ٿي وئي. حضرت يوسف عليه السلام مصر جو بادشاهه بڻيو. ڀائر آيا ڏڪار جي حالت ۾ ان کڻي کڻڻ جي لاء منهنجا ادا سڃاتئين بن يامين کي. آخرڪار پوء قصو گهڻو آ تنهنڪري هن نشست ۾ نٿو بيان ڪري سگهجي. پوء آخرڪار هنن ڀائرن سڃاتو، پريشان به ٿيا، سڀئي اچي بيٺا، معافي گهريونس اسان توسان. بي وفائي ڪئي، بس اسان تو ۾ اميد رکون ٿا ته اسان ڪوڙ ڳالهايو ته توکي بگهڙ کائي ويو، تون وڪامجي وئين، هاڻي اسان کي معافي ڏي. الله جي نبي رحمدل هوندا آهن. سبحان الله چئو ڀا. الله جا نبي رحمدل هوندا آهن. پاڻ فرمايو لا تثريب عليڪم يوم، اڄ توهان جي مٿون ڪا ميار ئي ڪانهي وڃان. توهان آزاد آهيو. ان کان پوء جنهن پڇي ڏيو خبر بابي جا ڪهڙا حال آهن؟ سڀني چيو ته تنهنجي جدائيء ۾ روئي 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 اکيون سفيد ٿي ويون هن. منهنجا دوست عزيز يوسف عليه السلام چيو ته هاڻي ڳالهه ٻڌو، هي مان پنهنجي جسم جو پهرياڻ مبارڪ توهان کي ڏيان ٿو. سبحان الله! توهان کڻي وڃجو منهنجي بابي جي اکين تي رکجو، انهي مهل ئي منهنجو بابو ڏسڻ شروع ڪندو. ڇا کڻي وڃجو ادا؟ حضرت يوسف عليه السلام جي جسم جو پهراڻ مبارڪ، جبو مبارڪ، ڪپڙو مبارڪ. قرآن فرمائي ٿو، هو قافلو جبو مبارڪ کڻي نڪتو. حضرت يوسف عليه السلام جو والد يعقوب عليه السلام سوين ميل ڪنعان ۾ ويٺو آ. اتي پيو چوي، اني لاجد ريح يوسف لولا ان تفندون. او منهنجون نياڻيون، منهنجون نهرو، او منهنجا ٻچڙؤ، اڄ جيڪڏهن مان توهان کي ٻڌايانو نه، مون کي سهڻي يوسف جي پگهر جي خوشبو ٿي اچي، جي توهان مون کي پوڙهو نه ڀانئيو. اهي نهر پيون چونس، هه! هاڻي هن مهل يوسف جو يوسف ڪري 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 هيترا سال گذري ويا، اڃا يوسف! ڪاڏانهن آيو يوسف؟ چي، توهان مون کي پوڙهو نه ڀانئيو ته توهان کي ٻڌايان ٿو، مون کي سهڻي يوسف جي پگهر جي خوشبو اچي رهي آهي. جنهن مهل قافلو ڪنعان ۾ پهتو، ٻچڙا کڻي آيا، چولو مبارڪ کڻي ڪري منهنجا دوست عزيز مسلمان ڀاء حضرت يعقوب عليه السلام جي اکين تي رکيون فارتد بصيرا. سبحان الله. هاڻي توهان کان پڇان ٿو توهان ڪلمي گو مسلمانو هڪڙو دفعو چئو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم قسم اٿو ان ڪلمي شريف جو جي يوسف عليه السلام جي جسم کي ڪپڙو لڳي اهو ڪپڙو منهنجا ادا يعقوب جي اکين مبارڪن کي لڳي ته نظر موٽي سگهي ٿي ته سچ ٻڌاء ته سوا لک نبين جي سردار جي ڪپڙي مبارڪ جو ڇا شان هوندو. ڳالهايو، ان جو ڪيڏو مقام مان مرتبو هوندو. هي ته حضرت حسان جا ڀاڳ آهن جو رسول الله جي ذات ان کي مبارڪ چادر انعام ۾ عطا فرمائي. تڏهن ته اسان جي سنڌ جو شاعر حاجي غلام نبي مهيسر چوندو آ ته. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي، جهنم کان بچڻ جي لئه طريقو لاجواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. ان نبيء سان محبت ڪيو جنهن نبيء جي مٿئون اهڙي شان واري جي مٿئون الله قرآن ڪريم کي نازل فرمايو آهي. اڄ توهان ڏسو جن منهنجا دوست عزيز تراويحون پڙهيون اهي به هتي آهن، جن منهنجا ادا تراويحن جي ٽائيم تي باء پاس ورتو، منهنجا دوست پوء جيڪي جنهن کي نه پڙهڻ هوندو آهي نه. ادا حافظ دير ٿو ڪري. جاڳو ٿا نه. گوڏن ۾ سور آ، تڪليف آ، حافظ ڏاڍي دير ٿو ڪري ۽ جي وري جي وري تڪڙ ڪندو نه سمجهه ۾ قرآن ڪونه ٿو اچي، هل ڀيڻا تون پڙهين ته سمجهه ۾ اچئي نه. 12 مهينا قرآن جو منهن ڏسندو آهين. نه، تون اسان ڪيڏا منهنجا ادا سادا آهيون، تون اسان ڪيڏا منهنجا دوست عزيز بي وڙا آهيون ۽ خدا جو قسم آ اهو آمنه جو لال صلّي الله عليه وسلّم فرمائن ٿا ته منهنجي خوش نصيب امتيء جي سيني ۾ جيڪڏهن ٻه رڪعت ٻه آيتون به سمايل هونديون ته الله پاڪ جي ذات بابرڪات ان کي جنت جو مالڪ بنائي ڇڏيندو. هاڻي هڪڙي توهان کي روايت ٻڌايان ٿو، پوء دعا خير لنگر اچي ويو آهي، مون سائين جي بورچين کان پڇيو ڏيو خبر چي لنگر کڻي آيا آهيون، مون چيو جلدي ڪيو مان به دير نٿو ڪيان. درود شريف کي ڀيرو ڏيو ته هڪڙي روايت ٻڌايانو توهان کي قرآن شريف جي عظمت جي پوء پاڻ گڏجي لنگر ڪيون پڙهو صلي الله يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ڏاڍيان نه پڙهندؤ ته پوء مان به پيو هلندس پڙهو صلي الله. وسلم عليڪ يا حبيب الله دوستو عزيزو مسلمان ڀائرو الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ شهر رمضان الذي انزل فيه القرآن اهو رمضان شريف جو متبرڪ مهينو اهڙو ته ڀلارو مهينو اٿو جو مون کي مان رب جي ذات بابرڪات به پنهنجي ڪلام پاڪ کي چونڊيو ان رات ان مهيني ۾ مان الله پاڪ جي ذات بابرڪات چاهيو ته پنهنجي ڪلام کي ان مهيني ۾ نازل ڪيان جيڪو مهينو برڪت وارو هجي. اهو شان وارو مهينو رمضان مبارڪ اٿو، جنهن ۾ الله پاڪ جي ذات ڪلام پاڪ کي نازل فرمايو ۽ الله تعالي فرمائي ٿو انا انزلناه في ليلة القدر وما ادراڪ ما ليلة القدر الله تعالي فرمائي ٿو بيشڪ اسان قرآن ڪريم کي قدر واري رات نازل فرمايو آهي. توکي ڪهڙي خبر ته اها قدر واري رات ڇاهي؟ منهنجا دوست عزيز مسلمان ڀائرو! سڀاڻي رات اچيو ٿي جيڪا قدر واري رات اٿو. سبحان الله چئو. حالانڪ آمنه جي لال صلي الله عليه وسلم فرمايو آ ته قدر جي رات اوهان اڪي ۾ ڳوليو اڪي ۾، 21، 23، 25، 27، 29، هوندي هڪڙي رات انهن پنجن راتن مان، پر توهان جيڪڏهن سڀئي پنج ئي راتون جاڳندؤ ته الله تعاليٰ توهان کي پنجن شب قدر جو ثواب عطا فرمائي ڇڏيندو. حضرت پيران پير دلبر دستگير. پيرن وارا هو بي پيرا هو. اعليٰ منجو پير وارا ٿجو ابا، ڪم ايندؤ پير، پر پنهنجو ته پير اهو آهي جيڪو پيرن جو به پير آهي. حضرت محبوب سبحاني قطب رباني شهباز لا مڪاني حضرت سيدنا و مرشدنا حضرت عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات فرمائن ٿا، منهنجا دوست عزيز پيرن جو پير فرمائي ٿو ته مان عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه توهان کي ڏسيان ٿو ته رمضان شريف جي آخري عشري ۾ جيڪڏهن اوهان کي جمعي جي رات هٿ اچي وڃي ۽ هجي به اڪي واري رات، 21، 23، 25، 27، 29، هجي اڪي واري رات، انهن پنجن راتن مان هڪ رات اڪي واري هجي ۽ هجي به جمعي واري رات، مان دستگير چوانء ٿو اها رات ليلة القدر واري رات اٿو. سڀاڻي رات جمعي جي آ. ڳالهايو مسلمانو! سڀاڻي رات جمعي جي رات آ ۽ سڀاڻي يقينن پيرن جو پير عبدالقادر جيلاني ائين ڳالهه نه ڪندو. ڳالهايو! او سهڻو دلبر دستگير فرمائي ٿو ته جيڪڏهن جمعي جي رات اڪي واري هجي ته اها ليلة القدر واري رات هوندي. ان شاء الله تعالي سڀاڻي رات به پاڻ جامع مسجد ۾ اهو پروگرام ڪنداسين. منهنجا دوست عزيز مسلمان ڀائرو! الله پاڪ جي ذات بابرڪات ڪلام پاڪ کي جيڪو نازل فرمايو آ اهو رمضان شريف جي مهينو الله تعالي ان جي لاء منتخب فرمايو آ ۽ مديني جو شهنشاهه صلي الله عليه وسلم فرمائن ٿا پيا قيامت جو ڏهاڙو ٿيندو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو اذا ڪان يوم القيامه قيامت. قيامت جو ڏهاڙو جڏهن ايندو، نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات فرمائن ٿا، محشر جي ميدان ۾ رمضان جو مهينو ۽ قرآن ڪريم منهنجي امت جي شفاعت فرمائيندا. رمضان جو مهينو، ٻيو الله جو ڪلام پاڪ. سبحان الله ته چئو ادا، ادڙا سبحان الله ته چئو. ۽ خدا جو قسم ان ڪلام پاڪ جي برڪت اها آهي جيستائين دنيا جي تختي تي هوندو قيامت ڪانه ٿيندي. سبحان الله چئو. منهنجا دوست عزيز جيستائين الله جو ڪلام دنيا جي تختي تي موجود هوندو قيامت ڪانه ٿيندي. قيامت ان ڏهاڙي ٿيندي ماڻهو رات جو ته تلاوت ڪري سمهندا، عالم حافظ الله جي قرآن شريف کي تلاوت ڪري سمهندا، رب قيامت جي مهل ڪنهن ويجهي آڻيندو، الله پاڪ جو حبيب فرمائي ٿو صبح جو ماڻهو اٿندا، ڪلام پاڪ کي کوليندا ته پنا پيا هوندا اکر هوندا ئي نه. او مسلمانو! دعا ڪيو اهو ڏينهن توهان اسان کي الله نه ڏيکاري. آمين سن نه ڪجو. چئو آمين. اهڙو ڏينهن الله اسان کي نه ڏيکاري جو الله پاڪ جو ڪلام شريف هليو وڃي خدا جي حضور ۾ ۽ توهان اسان منهنجا ادا زمين جي تختي تي رهجي وڃو. خدا اسان کي اهو ڏينهن نه ڏيکاري اسان کي اڳ ئي الله تعالي هن جهان مان اڳتي عالم برزخ ڏي موڪلي ڇڏي ڇو ته الله جو ڪلام پاڪ اهڙي شيء آ منهنجا دوست عزيز جيڪو الله جي ڪلام پاڪ جي دامن وٺندو آ خدا تعالي جي ذات ان جا ٻيڙا ئي پار فرمائي ڇڏيندو آ حاجي صاحب رحمت الله عليه فرمائي ٿو قيامت ڪڏهن نه ٿيندي جيسين قرآن هوندو قيامت ڪڏهن نه ٿيندي جيسين قرآن هوندو رب جو قسم سلامت هي سارو جهان هوندو رب جو قسم سلامت چئو سارو جهان هوندو مٽبيون هي بادشاهيون ڦرندو ايندو زمانو. ڪاڏي ويا شهنشاهه، ڪاڏي ويا منهنجا دوست عزيز جيڪي دن منهنجا ادا ڪک پنهنجي جسم تي نه سهندا ها، منهنجا دوست عزيز مسلمان ڀاء، ڪاڏي ويا اهي ماڻهو جيڪي آڪڙجي منهنجا چوندا هلندا ها، چوندا ها ته اسان کان سوا ٻيو ڪجهه ڪونهي. سبحان الله چئو. ڀٽائي صاحب فرمائي ٿو، آڪڙ نه ڪر جاڀون پيري مون ساڀون مٿي سڄڻي. نوجوان ڀون سمجهو ٿا ڇا آهي؟ نه. ڀون معنيٰ آهي زمين جنهن تي هلندو وڃي. ان کي ڀونء ڀٽاري چئبو آهي. اهو به سنڌي لفظ اٿو. ڀٽائي صاحب فرمائي ٿو، جا ڀون پيري مون معنيٰ پيرن جي هيٺان آهي. جا ڀون پيري مون، سا ڀون مٿي سڄڻي. جنهن مهل قبر ۾ لاهيندا مٽي مٿئون، جنهن مٽيء تي هلندو هو، اڄ مٽي مٿئون آ. جا ڀون پيري مون، سا ڀون مٿي سڄڻي، ڍنگ لٽجندي ڌوڙ ۾ اڀي بيٺاسون. ڍنگ، ڍنگ جي معنيٰ آهي بل، تمام وڏو پهلوان، مضبوط. فرمائي ٿو، ڌڱ، پهلوان، لٽجندي ڌوڙ ۾، اڀي ڏٺاسون، مٿئون بيٺا آهيون، ڏسون ٿا ته انهي پهلوان جي مٿئون مٽي پيا ٿا ڪوڏر سان اڇلين. جا ڀون پيري مون، سا ڀون مٿي سڄڻي، ڌڱ، لٽجندي ڌوڙ ۾، اڀي ڏٺاسون، هاڻي ڏينهن مڙئي ڏون، اٿي لوچ لطيف چئي. او منهنجا دوست عزيز مسلمان ڀاء، اهو ڏهاڙو هر ڪنهن جي مٿئون اچڻو آ، اها قبر منهنجا دوست عزيز مسلمان ڀاء، منهنجا دوست عزيز ڀٽائي صاحب فرمائي ٿو، فاني ڙي فاني، دنيا دم نه هڪڙو، لٽي ڏئي لوڙهه لتو. هٿن سان ۽ جوڙيندئي جاني، پوء هيء ڪوڏر ۽ ڪاني آهي سر سڀ ڪنهن جي مٿان. او منهنجا ادا ايترو رڳو ڪري هلجان، ايترو ڪري هلجان مسلمان جنهن مهل قبر ۾ ٿو سمهي، جنهن مهل هي مٽيء جا مڻ تنهنجي مٿو واري ڪري، تنهنجا دوست احباب مسلمان سڀئي موٽي ڪري هليا وڃن. آمنه جو لال صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا پيا، جنهن مهل ڪانڌي ميت کي پوري محبس ڪريندا آهن، تنهن مهل ان جتيء جا کڙڪا به ٻڌندو آ ميت ته منهنجا اباڻا مون کي ڇڏيون ٿا وڃن پيا. سرڪار فرمائن ٿا پيا ان ٽائيم تي هن جي مٿئون منهنجا دوست عزيز مسلمان ڀائر ٻه ملائڪ ايندا آهن، سوال جواب ڪرڻ جي لاء جنهن مهل پهچندا آهن ته زمين کي چيريون ايندا آهن. ڳالهائيندا آهن ته انهن جي وات مان باهه نڪرندي آ، اکيون هنن جي ٽانڊن منهنجا دا ٽانڊا جيڪي باهه جا ٻرندا آهن، ائين اکيون منهنجا دا باهه وانگي ٽمڪنديون هن، هنن جي هٿ ۾ دوزخ جا مترڪا هوندا آهن، ٻانهي کي اٿاري ويهاريندا آهن، ٻانهي جي اها قبر اهڙي منهنجا پهرين جيڪا منزل تمام ڏکي ۾ ڏکي منزل آ، اسان اهل سنت و جماعت وارا ان جي ڪري اسين جنهن مهل ويندا آهيون ته مهل ان قبرستان ۾ قبر جي مٿئون بيهي بانگ چوندا آهيون، ڇو ته مسلمان جي عادت هوندي آ ته بانگ ٻڌڻ کان پوء چوندو آ لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم هن کي ڪلمو جنهن مهل پڙهندو هن کي تسڪين ٿي ويندي ته مان قبر ۾ آهيان هاڻي جنهن محمد جو ڪلمو پڙهيو اٿم انشاء الله زيارت ٿيندي ته ٻيڙا ئي پار ٿي ويندا. تنهن جي ڪري اوهان وڃو ته اهو ضرور پڙهندا ڪيو آذان. ماڻهو توهان کي جهليندا اڙي بدعت، شرڪ، ناجائز، ٻيا سي سڀ تو سنت مطابق ڪم ڪيا آهن. نبي ڪريم پيجاري ۾ چڙهيو، تون ڇو ٿو چڙهين؟ نبي ڪريم لائوڊ ۾ تقرير ڪئي آ، تون ڇو ٿو ڪرين؟ ڳالهايو ابا نبي ڪريم ته منع ڪئي نبي ڪريم فرمايو آ رڳو آذان لا نماز لاء ڪانه ڏبي سرڪار فرمائي ٿو ٻار ڄمي سڄي ڪن ۾ آذان چئوس کٻي ڪن ۾ تڪبير چئوس سرڪار فرمائن ٿا ته جيڪڏهن مرگي جو مريض آ نٿي مرگي سڏي علاج پنهنجي جاء تي ڪرايو سنت آ هلي ڀلي سرڪار فرمائن ٿا 41 ڏينهن ڏهاڙا بنا نانگي جي آذان چئوس مرگي ڇڏي ويندس. سبحان الله سرڪار فرمائي ٿو باهه لڳي وئي آ نٿي وسامي سرڪار فرمائن ٿا آذان پڙهوس باهه وسامي ويندي ايڏي برسات پئي ٿي نٿي ڇڏي سرڪار فرمائن ٿا نڪرو ڳوٺ مان چئني ڪنڊن ڳوٺن تي بيهي آذان چئو بارش ختم ٿي ويندي سرڪار فرمائن ٿا وبا ڦهلجي وئي آ اهڙي بيماري نٿي ختم ٿئي گهر ڇڏيو ٻاهر نڪتو ڳوٺ جي چوڌاري آذان چئو توهان جي وبا ختم ٿي ويندي. سبحان الله ته چئو مسلمانو! سرڪار فرمائن ٿا، جيڪڏهن تون اهڙي برپٽ بيابان ۾ ويو آهين جهنگل ۾ هاڻي ڀرجي ويو آهين، تنهنجو دماغ چڪر کائي ويو آهي، نٿو سمجهين ته اتر ڪاڏي آهي، اوڀر ڪاٿي آهي، اولهه ڏکڻ ڪاڏي آهي، ڀلجي ويو آهين، ڪهڙي پاسي وڃان؟ سرڪار فرمائن ٿا، ڪنهن مٿاهين جڳهه تي، ڪنهن مٿاهين جڳهه تي بيهي آذان چئو، آذان ختم ٿيندي، خدا تعاليٰ جي ذات بابرڪات هڪڙي فرشتي کي انساني صورت ۾ موڪلي توڏي موڪليندو جيڪو توکي ٻانهن کان وٺي دڳ لڳائي ڇڏيندو هي رستو اٿئي هليو وڃ. ابا فائدو آ يا نه؟ ڳالهايو ته قبر جي مٿون به آذان ڏيڻ سان قبر واري کي فائدو ٿيندو آ. سبحان الله ڇو ته مسلمان جي اها عادت اهي لا اله الا الله محمد رسول الله چوندو آ ته هن کي سجاڳي ٿي پوندي ان کان پوء ملائڪ ان کي اٿاري ويهاريندا آهن هن کان پڇندا الله ڪهڙو اٿئي نبي ڪهڙو اٿئي دين ڪهڙو اٿئي. ان کان پوء منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات جي سامهون بيٺا هوندا چوندن ڏي خبر هن سهڻي صورت واري جوان جي لاء دنيا ۾ ڇا چوندي هين؟ جاڳو ٿا الائي ننڊ اٿو؟ ڇا چوندي هي؟ مسلمان ته چوندو سائين مان ته چوندس هي منهنجو محبوب آ جنهن تي مان ڪلمو شريف پڙهيو آ. اعليٰ حضرت رحمت الله عليه جو ڀاء حضرت حسن رضا خان فاضل بريلوي فرمائي ٿو وو تنگي تاريڪي لحد ڪي سن ڪي ميري دل ڪي تو حالت بري ٿي مگر the تسلي مجھي اس خبر ني ڪي وهان مصطفيٰ ڪا به ديدار هوگا وهان مصطفيٰ ڪا به ديدار هوگا. مسلمانو جاڳو ٿا. منهنجو استاد سائين سهڻو شير مصطفيٰ رحمة الله عليه سان مان گڏ هجان قاضي احمد شهر ۾. پنهنجو قاضي احمد 30 ڪلوميٽر تي آ. قاضي احمد شهر ۾ هڪڙي الله جي ٻانهڙي وٽ ويٺا هئاسي. پوء اتي ان. مولوي صاحب عالم سڳورو آ، ان عرض ڪيو سائين کي ٻڌائين قبلا منهنجي بابي سائين وٽ هڪڙو فقير ايندو هو پر هو ڳائيندو هو، جاڳو ٿا، تنبورو هن جي هٿ ۾ هوندو هو، چپڙي هوندي هيس، هو ڳائيندو وتندو هو پر بابي وٽ جنهن مهل ايندو هو، جاڳو ٿا، ته اهو تنبورو، يڪتارو، چپڙي ٻاهر ڇڏي بابي ٿي منهنجي بابي سائين وٽ ائين گوڏا ڀڃي اچي ويهي رهندو هو. پوء بابو سائين هن کي چوندو فقير! هو ڪلام ته مون کي ٻڌاء. چي پوء بابي سائين کي ڪلام ٻڌائيندو. اهو ٿل توهان هن ٻڌايو اهو اڄ مون کي اڄ به ياد اچي ويو آهي توهان کي به ٻڌايان ٿو. سبحان الله چئو ته ٻڌايان. انهي سبحان الله تي ڪونه ٻڌائيندس يار. مسلمانؤ ڪجهه ته ثواب ڪمائي وڃو ڏاڍيان چئو سبحان الله. ڪهڙو ٻڌائيندو هو؟ هو چوندو هو ڪلام اهو ٻڌائيندو هو ته جڏهن ڪرسي لڳندي محمد مير جي قبر ۾ ڪرسي لڳندي محمد مير جي پوء اتي ڪانه هلندي منڪر نڪير جي. آمنه جو لال جمل سامهون هوندو مسلمان جو ٻيڙو ئي پار ٿي ويندو انشاء الله تعالي. مان عرض پئي ڪيو توهان جي خدمت ۾ ته منهنجا ادا اهي ڏهاڙا اچڻا آهن ۽ الله پاڪ فرمائي ٿو ته مان منتخب ڪيو ان رمضان شريف جي مهيني کي ته مان ان ۾ ڪلام پاڪ کي نازل ڪيان. منهنجا دوست جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو. سبحان الله ته رمضان شريف ۽ قرآن شريف سهڻي صورت وٺي انساني پر سهڻي صورت نوراني وٺي ٻانهي جي شفاعت فرمائيندا. پهريان پهريان جنهن جي ڪلام پاڪ سان محبت هوندي جيئن قبر ۾ ايندو نه اهي منڪر ۽ نڪير جيئن هن ٻانهي کان سوال ڪندا ته اهو نوراني صورت وارو ظاهر ٿيندو هنن کي چوندو هن کان پري ٿيو. سوال نه ڪيس، پري ٿي. هو پري ٿي ويندا. هن کي جنت جي دري کولي ڏيو. دري کلندي، اندر داخل. ڏسيس نوراني صورت وارو وري غائب ٿي ويندو. وري قيامت جو ڏهاڙو ٿيندو جنهن مهل عمل ترندا. ان عمل واري ٽائيم تي ان غريب جا عمل ٿورا ٿي پوندا، نيڪ برايون گهڻيون ٿي پونديون. اوچتو اهو او جيڪو قبر ۾ جنهن جي زيارت ڪئي هئين، قيامت جو هاڻي ڏهاڙو آ، ان کي نوراني صورت وارو جوان سامهون ايندو، پنهنجي کيسي مان ڪا پرچي ڪڍندو، ڪا چٽ ڪڍندو، هن جي نيڪين جي پڙ ۾ وجهي ڪري بيهندو ته نيڪيون گهڻيون ٿي وينديون ۽ برايون گهٽ ٿي وينديون. الله پاڪ جي ذات بابرڪات فرمائيندو ته هن جون نيڪيون کڻي ٿي هاڻي وڃو، هاڻي جنت ڏي وٺي وڃوس. جنت ڏي جهڙي مهل هلندو، هاڻي جنت آهي منهنجا دا دوزخ جي مٿان پل صراط رکيل آ، جيڪا وار کان سنهي آ، تلوار کان تکي هوندي، اڻٽيهين اونداهي رات هوندي، اها بيٺي جهنم جي مٿان رکيل هوندي، هاڻي ان تان چڙهي ٽپي اڳيان جنت آ داخل ٿئي. ڏکيو ڪم آ، 50,000 سال جو رڳو پنڌ آ. پر جيڏي مهل اتي پهچندو ته وري نوراني چهري وارو جوان هن جي سامهون ظاهر ٿيندو. هن کي وٺي ٻانهن مان ان پل صراط تان ٽپائي جنهن مهل پهچندو جنت جي دروازي تي ته جنت جو دروازو بند. اهو نوراني صورت وارو اعلان ڪندو، دروازو کوليو. پوء هن جي چوڻ سان دروازو کوليندا. هن کي چوندو، ٻانهن کان وٺي هل تون جنت ۾. جنهن مهل اندر داخل ٿيندو، تنهن مهل ان نوراني صورت واري جوان کي ٻانهن مان وٺندو. قبلا مهرباني ڪري ٻڌاء آهين ڪير؟ هن جاء تي ته ابو ڪم ڪونه آيو، دوست ڪونه ڪا آيا. پيء ماء کي به ناراض ڪندو آهي نه يارن جي ڪري. الائي هائو يا نه. دوستن جي ڪري ابي امان کي ناراض ڪندو آن. منهنجا دوست اڍنگيون ورديون ڏئي ايندو آن. پر توکي اها خبر ڪانهي ڪا ته ابي امان جي قدمن جي هيٺئون الله جنت رکي ڇڏي آ. رڳو ابي امان جي خدمت ڪر رب سائين جي ذات بابرڪات توکي جنت جو مالڪ بنائي ڇڏي. پر اسان مسلمان الائي ڪهڙي منهنجا ادا ڪم ۾ ڦاٿل آهيون. بهرحال هو چوندو ابو امان ڪم ڪونه آيو. مٽ مائٽ ڪم ڪونه آيا، دوستن يارن جي ڪري ماڻهن سان اچائي ۾ ڪم ڪونه آيا. پر نوراني چهري وارا جوان، تون ڪير آن جو هن اهڙي. نفسا نفسي جي عالم ۾ منهنجي مدد ڪئي ٿي. نوراني چهري وارو جوان چوندو ته بس ان راز کي راز رهڻ ۾ ڏي، تنهنجو ڪم ٿيو تون وڃ. هو چوندس نه جيڪڏهن مهرباني ڪئي ٿي ته تعارف پنهنجو ڪراء. ٻڌايون ته وڃ، هاڻي مان اونئن ئي جنت ۾ وڃان ٿو. اهو نوراني چهري وارو جوان چوندس، جيڪڏهن مون کان پڇين ٿو ته ڀلا ٻڌ ته ٻڌايانء، جيڪڏهن منهنجي هيء صورت مبارڪ نوراني ڏسين ٿو، هائو سائين، اها منهنجي صورت ته مان وٺي آيو آهيان، پر اصل مان الله جو قرآن آهيان. الله جو قرآن آهيان، تون مون کي پڙهندي هين، تراويحن ۾ ٻڌندي هين، اٿندي ويهندي پڙهندو رهندي هين، تنهن جي ڪري اڄ مان چيو ته جيڪو مون سان وفاداري دنيا ۾ ڪئي اٿئي، مان وفا بي وفائي نه ڪندس، ان سان مان وفاداري ڪندس، اڄ توکي مشڪل مرحلن مان پار ڪري توکي جنت جو مالڪ بنايو اٿم. او ادڙا! قيامت جو ڏهاڙو ٿيندو، الله جو قرآن به مسلمان جي شفاعت فرمائيندو. سبحان الله چئو. رمضان شريف به مسلمانن جي شفاعت فرمائيندو. مولا سڄو ڏهاڙو بک تي رهندو هو. تراويحون پڙهيائين. طعام ڀلا ڀلا پيا ها، پر ان جي ويجهو ڪو نه آيو. تنهنجو امر مڃيائين. سبحان الله. امر مڃيائين پوء الله پاڪ جي ذات بابرڪات انهن جي شفاعت کي قبول فرمائي جنت جو مالڪ بنائيندو. پر ياد رکجان جنهن جو ڪوئي شافع نه هوندو ان جو آمنه جو لال هوندو. اهو جيڪڏهن عقيدو هوندو نصيب به انهن کي ٿي نبي سائين فرمايو شفاعتي للاهل الڪبائر من امتي ياد رکي ڇڏجو جنهن جا جبلن کان وڌيڪ وڏا گناهه هوندا مان محمد ڪريم انهن جي شفاعت ضرور فرمائيندس. منهنجا دوست عزيز مسلم اهو ڪيڏو نه ڀلو منظر هوندو جنهن منظر ۾ آمنه جو لال امت جي جنهن مهل شفاعت فرمائيندو. ڳالهايو هائو يا نه پر انهن امتن کي به کپي ته رسول الله جي سنتن تي عمل ڪن. ڪنهن غريب جي مدد ڪيو، ڪنهن غريب جي خدمت ڪيو، انسان ذات جي خدمت ڪيو. منهنجا دوستو اسان کي ته ماڻهو طعنا ڏيندا آهن، اڙي توهان پراڻي دين تي ٿا هلو، ماڻهن جي خدمت ڪيو. توهان کي خبر آهي ته انسان ذات جي خدمت اسان کي ٻڌائي رسول الله جي ذات بابرڪات. ڪنهن ٻڌائي آهي مسلمانو ڳالهايو. رسول الله سيکاريو آهي ته انسان ذات جي خدمت ڪيئن ڪبي آهي، انسان ذات جي عظمت ڪيئن هوندي آهي، انسان ذات سان ڀلائي ڪيئن ڪبي آهي. هڪڙي حديث مبارڪ توهان کي ٻڌايان، مديني شريف جو شهر آهي، چئو سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. الله ڪو ڏيکاريو وڃي محبوب جي زيارت رمضان ۾ ڪري اچو. کوڙ دوست ڪري آيا آهن، ڳالهيون اهڙيون ٿا ٻڌائن جو روئي ٿا ڏيو. ۽ محبوب جي مديني شريف جي محبت جنهن کي سچي هوندي نه سڄي زندگي منهنجا روئندو رهندو ڪندو اباڻا اباڻا قبر تائين ڪندي وئي اباڻا اباڻا. 2004 ۾ مون کي الله تعالي عمري جي سعادت نصيب ڪئي ويس. سياري جي موسم هئي. سيد هڪڙا دوڙ جا، پنهنجو هي دوڙ شهر، پراڻي سالن کان اتي رهندا ها. اتفاق اور ته ڳالهه پيا مون سان ڪن ته اتفاق سائين اهڙو ٿيو جو سعودي گورنمينٽ جي طرفان اعلان ٿيو ته نڪرو ٻاهر جا جيڪي پاڪستاني سڀ نڪرو بس. آخرڪار بابا هن ٽائيم تي صبح جو جهاز آ، نه ويندؤ ته پوء جيل ۾ ويندؤ. جاڳو ٿا مسلمان. اهي سيدياڻيون هاڻي انهن بيوس ٿي پيا، گهڻئي سفارشون ڪرايون ڪم نه هليو، بابا نه بس نڪرو. پوء انهن مردن کي سيدياڻين چيو عورتن اوهان اسان کي اڄ رات اجازت ڏيو ته سرڪار کان موڪلائي اچون. سبحان الله. اهي نياڻيون رسول الله جون آرياڻيون چئو سبحان الله. جيڪو محبوب جو نسل هوندو آهي ان جو ڀاڳ هوندو اٿو. اعليٰ حضرت فرمائي ٿو تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا سڀ گهرانا نور ڪا صبح طيبه ۾ هئي بٽتا هي باڙا نور ڪا صدقا ليني نور ڪا آيا هي تارا نور ڪا. چيو آ ته جنهن مسلمان امتيء منهنجي سيد سان چڱائي ڪئي، خدمت ڪيائين، هن جي مٿان مهرباني ڪيائين، ڪا نيڪي ڪيائينس، ڪپڙو وٺي ڏنائينس، کاڌو کارايائينس. سرڪار فرمائن ٿا، الله پاڪ جي ذات بابرڪات هن کي صلو ته دنيا ۾ ضرور عطا فرمائيندو، پر جيڪڏهن ڪنهن سبب جي ڪري هن جي کي صلو اها نه اجر مليو ته مان محمد وعدو ٿو ڪيان ته قيامت جي ڏهاڙي سيد جي خدمت جي ڪري مان محمد پاڻ وٺي ڏيندوسانس. پر سيدن کي به عرض آ ته پنهنجي ناني رسول الله جي نسبت کي سڃاڻن. ابا هائو يا نه؟ اهي سيدياڻيون نڪتيون. هلنديون هلنديون رات جي آخر تهجد جي ٽائيم هو جي اسان ويون سي جيڏي مهل اسان رسول الله جي مواجه شريف جي سامهون صلوة و سلام عرض ڪيو عرض ڪرڻ کان پوء اسان عرض ڪيو ته او اسان جا نانا اسين تنهنجا ٻچڙا مسافر غريب الوطن آهيون تنهنجي ڇانو ۾ رهيا پيا آهيون نانا هيترا سال ٿيا آهن پر اسان تو مان سڪ اڃا نه لاٿي آ اسان تي حڪم جاري ٿي ويو آ گورنمينٽ جو تو ته وڃو اڄ ٻي واهه ڪانهي تو وٽ دانهن کڻي آيون آهيون تون نبين جو سردار آ جي تون اسان جي دانهن نه ٻڌندي ته پوء ڪير اسان جي دانهن ٻڌندو روئي روئي اهي نياڻيون سلام پڙهي گهر ويون الله منهنجي جي قدرت نبي ڪريم جي ذات بابرڪات جو ڪو حڪم جاري ٿي ويو، گورنمينٽ اعلان ڪيو جو جتي آ اتي رهي سڀني کي اجازت آ. زال ذاتي ذڪر تنهنجو آهي راحت روح کي، سيد صلوات تنهنجي ني الم اندوهه کي، درد دوري ڪر دفع ڪڍ رنج دل جي روح کي. سون جيان سفرو ٿيان پارس لڳي جيئن روح کي اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور دال تو سان تنهن ڌڻي آگي ڪيا احسان هي جا اٿئي افديت ملڪي داد ڪر ديان هي تعريف تنهنجي ٿو ڪري سارهه صفت سبحان هي ڇا صفت تنهنجي ڪندو عاجز عقل انسان هي اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور. سبحان الله ان مديني شريف جي شهر ۾ سرڪار جي هيء محفل لڳي پئي. سرڪار جي محفل ۾ ائين اوچتو شام جو ٽائيم هو، هڪڙو صحابي ڀڄندو آيو. بس هيء ڳالهه ٻڌو ٻڌو آخر سرڪار کي عرض ڪيو، يا رسول الله منهنجي لاء دعا ته گهر. پاڻ فرمايو، ڇا جي دعا گهران؟ قبلا صبح کان منهنجو ٻچڙو گم ٿي ويو آ. مان ڳولي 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 منهنجي امڙ بيحال لڳي پئي آ. مان ڳولي ڳولي هي ٽائيم ٿيو آ مان پيء آهيان منهنجو ڪهڙو حال هوندو. مون کان وڌيڪ هن جي امڙ جو ڪهڙو حال هوندو. الله جا حبيب دعا گهر ته منهنجو ٻچڙو ملي پوي. سرڪار دعا جي لاء هٿ مبارڪ کنيا. سرڪار جا هٿ مبارڪ منهن مبارڪ تي آيا. توجه ڪري ٻڌجان. توکي هي صوفي الائي ڪهڙا ڏاڙهيون روز ڪوڙي اچي ويهن. منهنجا ادا نه قرآن نه حديث نه ڪا شريعت نه طريقت نه معرفت نه حقيقت. الله جي ولين جي مان ڳالهه نٿو ڪيان، مان هنن اڄوڪن صوفين جي ٿو ڪيان، جيڪي طهارت جي جن کي خبر ڪانهي، ڏندڻ به ڪو نه ڪن، اهي به رسول الله جي شريعت تي چٿر ڪن. توکي خبر ئي ڪانهي ڪا ته رسول الله جي شريعت جو مقام ڪهڙو آهي. حضرت بابا فريد الدين گنج شڪر رحمة الله عليه وٽ هڪڙو ماڻهو آيو، چي قبلا زڪوات جو مسئلو ٻڌاء ته ڪيئن ادا ڪجي؟ ڇا ڏيندا آهيو؟ مشڪل ڪي ته ڏين ٿا ائين سڀ ته ڀينگ ڪانهي. پاڻ فرمايو ته مسئلو ٻڌايان يا سيکاريان؟ ۽ ڪهڙي طريقي سان ٻڌايان؟ شريعت ۾ ٻڌايان، طريقت ۾ ٻڌايان، حقيقت ۾ ٻڌايان يا معرفت ۾ ٻڌايان؟ پوء ان کي چي باکي ته خبر ڪانهي ڀلا سڀ چارئي کڻي سهڻا ٻڌاء. پاڻ فرمائن ٿا شريعت جو حڪم آ زڪوات ڏي واقيموا الصلوة وآتوا الزڪوة اقيموا الصلوة نماز کي قائم ڪر وآتوا الزڪوة زڪوات کي ادا ڪر شريعت جو حڪم آ ته سو روپيا تو وٽ هجي اڍائي روپيا الله جي نالي تي زڪوات ڏي 97.5 روپيا تنهنجا تون کاء اها شريعت جي زڪوات آ. سبحان الله چئو. ٺيڪ آ سائين. طريقت جي طريقت ٿي چوي ته اڍائي روپيا تون رک 97.5 روپيا الله جي راڄ ۾ ڏي. سبحان الله. سائين ڀلا حقيقت ڇا ٿي چوي؟ جي حقيقت ٿي چوي ته جيڪو سو روپيا پورو آ اهو تنهنجو ناهي اهو الله ڏنو ٿي سو روپيا به الله جي راهه تي سمورو ڏئي ڇڏ اها ٿي حقيقت. سائين معرفت ڇا ٿي چوي؟ جي معرفت ٿي چوي حضرت بابا فريد الدين گنج شڪر فرمائن ٿا معرفت ٿي چوي اهو سو به الله جي راهه ۾ ڏي جيڪي جسم تي ڪپڙا ٿي اهي به الله جي راهه تي قربان ڪر باقي رهيو ٿي جسم اهو به الله جي راهه ۾ قربان ڪر معرفت ٿي چوي ته زڪوات معرفت جي ائين ڏبي آ. هاڻي هٿ مٿي کڻي سبحان الله ٿا چئو ته توکي مسئلو سمجهايان. ادا جي اهڙي معرفت جي زڪوات حضرت سهڻي حسين ڏني آ. ڳالهايو ڪيڏو خرچ ڪيئي توکي اڄ دين پهچائڻ لا. عاشق ٿو چوي اسلام کي طاقت ڏيارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو آ. ڪجهه سوچ ته ڪر هن تارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو آ. ابا 1400 سال ٿيا آهن اهڙو ڪو جوان پيدا ٿيو جنهن ٻچا ٻار گهر هر شيء رسول الله جي دين تان قربان ڪئي هجي. سخي ٿيندا، توهان کي منهنجا ادا اربين خربين توهان تي منهنجا ادا خرچ ڪندا، لکين رپيا ڪروڙ رپيا منهنجا ادا توهان جي خيرات ڏيندو، پر سر ڏيڻ وارو ڪو نه ملندو. هائو يا نه؟ حاجي صاحب ٿو چئي ڪير ڀلي پر ڪير ڀلي پر پائي اچي پر پو به حسين حسين آ. لک سخي لک حاتم ٿيا ير پو به حسين حسين آ. ڪير ڀلي پر پائي اچي پر پو به حسين حسين آ. لک سخي لک حاتم ها ير پو به حسين حسين آ. بهرحال اها اٿئي منهنجا دوست عزيز شريعت، طريقت، حقيقت، معرفت، منهنجا دوست محبوب ڪريم جي ذات دعا گهري هيئن بس ڪئي، صحابي اٿي بيٺو. ٻيو، يا رسول الله هن جو ٻچڙو، هن جو ٻچڙو، او فلاڻي باغ ۾ مان ڏسي آيو آهيان، ٻين ٻارن سان سهڻا راند بيٺو ٿو ڪري مديني جي ٻاهرئون. وڏين وڏين وٺي اچيس. بس هن جيئن ٻڌو ته توجه ڪجو. ٻڌو ته هو پيء هو نه سائين سڄو ڏينهن ڳولهيئي. جيڪا شيء ڳولهڻ سان ملندي آهي نه، ڳولهي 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 جنهن مهل ملندي، ان جي ملڻ جو لطف ئي ٻيو هوندو آهي. سبحان الله. جيڪا شيء نه لڀي نه، گم ٿي وڃي، ان کي پيو ڳولهيندي، ڳولهيندي ڳولهي، ان ڳولهڻ ۾ ايڏي ڳولهي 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 ڳولهي، توڻي ننڍڙي هجي، پر جنهن مهل ملندئي نه، اها ڪيفيت اهڙي آ، چوندي ته ٻنهي جهانن کان وڌيڪ آ، زمين آسمان کان وڌيڪ آ، مثال طور. منهنجا دوست عزيز، هن وٺي ڀاڄ ڪئي ته مان پٽڙ کي وٺي اچان، هن جي ماء بيهوش پئي آ. ائين منهنجا دادو جي توهان جي مس شريف آ. ايترو مس ڊوڙيو، سرڪار نالو وٺي فرمايو واپس موٽي آ. او فلاڻا! لبيڪ يا رسول الله فداڪ ابي و امي. هيڏي آ. آيو اڳيان بيٺو سرڪار فرمايو ڪاڏي ٿو وڃين؟ قبلا ٻچڙو ملي پيو آ وڃان وٺي اچانس. پاڻ فرمايو اتي وڃي ڇا چوندين؟ ڇا چوندين؟ چي يا رسول الله صلي الله عليه وسلم مان چوندومانس او منهنجا ابا فلاڻا او منهنجا مان تنهنجو پيء آيو آهيان ڀڄ آ مان ان کي ڀاڪر پائيندس کڻندومانس چميون ڏيندومانس سرڪار فرمايو ان جي ڪري ته موٽايو ٿي مانء خبردار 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 ان ٻارن جي راند جي ميدان ۾ رڳو تنهنجو ٻار ڪو نه هوندو مديني جي ٻين جا به. ماڻهن جا ٻار هوندا، پر اتفاق سان اتي يتيمن جا ٻار به يتيم ٻار به هوندا، جن جو پيء گذاري ويو هوندو، امڙ گذاري وئي هوندي. جنهن مهل تون هن کي سڏ پنهنجي پٽ کي ڪري چوندين ته هلي آ مان بابو تنهنجو توکي وٺڻ آيو آهيان، ته متان ڪنهن يتيم جي دل ڏکي پوي ته منهنجو پيء هجي ها ته مون کي به وٺڻ اچي ها. تنهن جي ڪري مان محمد چوانء ٿو بابو ٿي سڏ نه ڪجان، پٽ چئي سڏ نه ڪجان، نالو وٺي سڏ ڪري وٺيون اچجان، متان ڪنهن يتيم جي دل ڏکي پوي، مان محمد کان برداشت نه ٿي سگهندي. اها ٿي انسان ذات جي خدمت. انسان ذات جي خدمت ٻڌائي اسان کي رسول الله جي ذات آ. ماشاءالله توهان جي ته هن سينٽر ۾ ته انسان ذات جي خدمت ٿئي ٿي پئي. منهنجا دوست عزيز مسلمان توهان ننڍڙن ٻارن جو علاج ٿئي ٿو پيو ۽ توهان جي شهر ۾ ماشاءالله ٿيلسميا سينٽر جهڙي منهنجا ادا آفيس کلي پئي آ جنهن ۾ پوري اسان جي تقريبن اندروني سنڌ جا ٻار اچن ٿا ۽ منهنجا ادا مفت ۾ انهن کي رت جو عطيو ڏنو وڃي ٿو پهچائي وڃي ٿي لڳائي وڃي ٿي. انهن جو علاج ٿئي ٿو، انهن کي اچڻ وڃڻ جو ڪرايو ڏين ٿا، وقت منجهند جي ٽائيم تي ماني کارائن ٿا، اها انسان ذات جي خدمت ناهي؟ اصل ئي نه ڳالهائجو مسلمانو، آهي ڀلا هٿ مٿي کڻو ته آهي يا خدمت؟ ها ٺيڪ آ ٺيڪ آ مڃيوسين، پر ڏيو خبر توهان ان ۾ ڪهڙي خدمت ڪئي آ؟ تون ۽ اسان ڪهڙي خدمت ڪئي آ؟ اسان، ها، توهان، اسان، توهان ته بابا، توهان ته هڪڙو مشن جا حصا آهيو، مان هي عوام الناس کي ٿو چوان پيو. منهنجا دوست عزيز، توهان اسان کي قدر ٻيو ناهي نه، ٻيو ناهي ته ايترو ته ڪيو ته توهان جي 50 سي سي رت، 500 سي سي رت جيڪڏهن ڪنهن منهنجا ادا غريب کي پيو آ، ان کي لڳي پوي ۽ اهو خوش ٿي اٿي گهمڻ جهڙو به ٿي پوي ته تنهنجي منهنجا ادا دنيا کان وڌيڪ الله پاڪ جي ذات بابرڪات تنهنجي مٿان نيڪين جي بارش وسائي ڇڏيندو. توهان اسان تي فرض آ ته ان سينٽر سان پاڻ خدمت ڪيون، جاني به مالي به. مالي اها آهي ته توهان کان پڄي ته ان ۾ منهنجا ادا 5 رپيا ڏئي اچو ته جيئن انهن جي دوائن وغيره تي خرچ ٿئي. مالي اها آهي، جاني ڪهڙي آ؟ پنهنجي رت جو عطيو الله جي خاطر. ائين نه ته مولوي نثار خوش ٿئي. ڊاڪٽر صاحب خوش ٿئي نه، چئو ته الله جي ذات خوش ٿئي، مان رب جي انسان ذات جي خدمت ڪري رهيو آهيان. الله جو محبوب خوش ٿئي. انشاء الله تعالي اها اسان وٽ توهان جي پنهنجي نواب شاهه ۾ اسان وٽ اها خدمت هلي ٿي. اسان نه ٿا ايتري ڪري سگهون پر جس لهي ڊاڪٽر صاحب محمد صادق سيال، سائين ڊاڪٽر غلام نبي، سائين خان محمد پلي هنن جي ٽيم هي تمام وڏي مون کي ايڏي خوشي ٿيندي آهي الائي ويچارا ڪٿي ڪٿي ڏينهن رات وڃي ايتري انهن مريضن جي والدين کي به ڳڻتي ڪانهي جيتري هنن کي ڳڻتي هوندي آهي ۽ اسان ته دعا ڪري سگهون ٿا اسان جي هٿ ۾ آهي دعا اسين چئون ٿا الله پاڪ جي حضور ۾ خدا انهن جي خدمت کي قبول فرمائي اسين توهان جي لاء دعا گهرون خدا توهان جو اهو رت جو قطرو قطرو پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي سڀاڻي رات انشاء الله العزيز جامع مسجد ۾ ختم شريف جو پروگرام آ اوهان جماعت کي خبر آ اهو ختم شريف ٿيندو آ صلات تسبيح نماز پڙهائيندا آهيون ۽ ٿيلسميا سينٽرن جي ڪئمپ به لڳائيندا آهيون. رت کڻي نه ڏجو پر سبحان الله چئو. ها سبحان الله چئو ته معنيٰ نه ڏينداسين. نه نه ڏبي يا سبحان الله جو توهان کي ثواب ملندو. پنهنجي دوستن کي وٺي اچو ابا. هڪڙي کي ڀلا تو نه ڏئي سگهين نه ٻيو هڪڙو ڊونر وٺي آئين ته به توکي الله پاڪ ثواب عطا فرمائي ڇڏيندو. ڇو ته نيڪي ڪم ڪرڻ جي نيڪي وارو ڪم ٻئي کي تو صلاح ڪئي نه ان نيڪي جو ڪم جيترو هن کي ثواب ملندو الله تعالي ايترو توکي ثواب عطا فرمائي ڇڏيندو ۽ فطرو منهنجا ادا عيد کان اڳي ڪڍجو اڍائي سو روپيا فطرو آ پنهنجي مسڪينن غريبن کي ڏيو پاڙي وارن کي ڏيو ته جي هو توهان سان عيد ڪن ادڙا ۽ اڳ ۾ ڪڍو هاڻي هيڏي توجه ڪيو مسئلو ڪيئن گهڻو ڪڍندؤ جيڪڏهن 29 تاريخون ٿيون ٿين. ته ٽيهون به ڏبو، ڇو ته ٽيهون جيڪو فطرو آهي اهو عيد جي ڏينهن جو آهي. جاڳو ٿا؟ جي 30 تاريخون ٿين ته 31 جو تعداد ڏبو، ڇو ته اهو عيد جي ڏهاڙي جو ڏينهن جو فطرو ڏيڻو آهي. تنهن جي ڪري اوهان کي مان ته اڍائي سئو چيو آهي، جنهن کي الله وڌيڪ توفيق ڏي ته وڌيڪ کير ۾ کنڊ ملائي ابا. الله توهان جي اها خيرات قبول ڪندو. مسڪينن جي سار سنڀال رهجو ابا. اهي عيد جا ڏهاڙا آهن. جي تون منهنجو ٻچڙا جيڪڏهن سٺو کائين ته ڪنهن غريب کي به سٺي کارڻ جي ڪوشش ڪر. خدا تعاليٰ جي ذات بابرڪات تنهنجي خوشيء ۾ اونو خوش ٿي پيو ته انشاء الله تنهنجا ٻيڙا پار ٿي ويندا. الله پاڪ کان دعا آهي الله تعاليٰ منهنجا ٽوٽا ڦوٽا الفاظ پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائيندو. خدا تعاليٰ جي ذات هن سينٽ.